پدا حساب و کتاب بیت۔ انسان کہ استیں پیش کنگ بی اللہ رب العالمین دیما۔ اللہ جل جلالہ فرمانی، یومئذ تعرضون ولا تخفی منکم خافیہ۔ قیامت روچا شما درست پیش کنگ بے اللہ دربار۔ اے محشر میدانا، اے مچیا شما درست تعرضون، اللہ پیش کنگ بیت۔ لا تخفی منکم خافیہ، ہچ چیز چیر نہ بیت اللہ رب العالمین چہ۔ انسان پیش کنگ بی اللہ دیما، درو پیش کنگ بی، ہچ چیز اللہ چہ مخفی نہیں۔ ہمے پیما اللہ جل جلالہ فرمائنی، وعرضوا علی ربک صفا لقد جئتمونا کما خلقناکم اول مرہ۔ ادا ہمے عرض ایں، قیامت روچے پیشی ایں۔ عرضوا علی رب، اللہ شما وتی رب دیما پیش بیت، صفا، صف بستاری۔ اور ہمے پیما اللہ جل جلالہ فرمائے، یوم نحشر من کل امة فوجا ممن یکذب بآیاتنا فهم یوزعون حتی اذا جاءوا قال اکذبتم بآیاتی ولم تحیطوا به علما ام ماذا کنتم تعملون ووقع الحق علیہم بما ظلموا فهم لا ینطقون۔ ادا ہم اللہ جل جلالہ فرمائنی کہ شما درست مچ کنگ بیت، فوج در فوج۔ اور ای مچی کہ استیں، ای حسابا چہ رند پدا مردم مچ کنگ باں، ہر یکی وتی ہما عمل مطابق۔ کفار گوں کفاران باں، منافقین گوں منافقان باں، اور مومنین گوں مومنان حشر باں۔ تو آیات کہ استیں ای بازاں کہ قیامت روچا مردم اللہ جل جلالہ دیما پیش کنگ بیت اور حساب و کتابی، وقفوہم انہم مسئولون۔ شو درستاں کہ استیں حساب و کتاب بیت۔